عارف غادي سرقات ماتاي مرشد ني اندر سرسا لاگی تھی بسم الله ترجمة نانسي قنقر.
راجا حمزہ عباس اور راجا راشد جمیل صاحب انہوں نے پیش نظر اس سے دوبارہ جس طرح تسا دوستاں دی مرضی ہوئی ایک دو بول دولا صاحب نے پیش نظر تے سرکار فرمانے چٹا رنگ وے پتا ترجمة